اڄ تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کنتے ونڄاں میݙا یار۔ میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کنتے ونڄاں میݙا یار۔ بن تیݙے جیوݨ اوکھا ہے۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ ہک سرائیکی رونق لڳ ڳئی ہے، ٹھیک ہے نا؟ اڄ ہک وار ول سنگر غلام رسول صابری صاحب دے نال اڄ انہیں کنے ہک سانگ سݨدے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ ساݙے نال ساݙے پیارے دوست جناب آصف خان نظامانی صاحب ٻیٹھن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اڄ ہک سنگر غلام رسول صابری صاحب کنے خوبصورت سانگ سݨدے ہیں، انشاءاللہ تہاکوں پسند ہوسی، توجہ کریسو۔ ونڄ قاصد پچھے حال جے قاصد سانول سئیں۔ ساݙے حال ݙکھارے آکھیں چا۔ تیݙی مونجھ دھمالاں پا در تے۔ پئی دھوڑ ابھارے اکھیں چا۔ ساݙی ہے، ساݙی حیدر سوچ سمندر دے۔ ٻݙ ڳئن کنارے آکھیں چا۔ تیݙی ٻانہہ دے عادی لوکیں کوں۔ کھا ڳئن جڳارے اکھیں چا۔ واہ واہ، جیو۔ جیو صابری صاحب۔ تیݙی ساݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کنتے ونڄاں میݙا یار۔ ساݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کنتے ونڄاں میݙا یار۔ میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کنتے ونڄاں میݙا یار۔ بن تیݙے جیوݨ اوکھا ہے۔ بن تیݙے جیوݨ اوکھا، میکوں قسم چوا بھانویں یار۔ میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کنتے ونڄاں میݙا یار۔ میکوں لوکی طعنے ݙیندن، ہر ڳالھ تے ٹوک مریندن، ٹوک مریندن، ہاں کوں سڑیندن۔ میکوں لوکی طعنے ݙیندن، ہر ڳالھ تے ٹوک مریندن۔ ودا روندا زارو زار ہے۔ ودا روندا زارو زار، میݙی معاف خطا کر یار، میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ السلام علیکم میݙے پیارے دوست، پورے پاکستان کوں غلام رسول صاحب دا سلام تھی ڳیا، سارے پردیسی بھائیاں کوں تھی ڳیا سلام۔ گھبراوݨا نہیں، ہمت رکھݨی ہے، جذبہ رکھݨے، ݙکھ مصیبت نکل ویسی۔ تے اگست دی اڄ 12 ہے، 14 اگست تے خوشی دا ݙینہہ وی ہے تے ساݙے پاکستان عوام تے ظلم دا ݙینہہ وی ہے۔ ݙوہائی صدمے برابر آ ڳئے۔ تے خیر، ظلم کیویں؟ مہنگائی دی زد اچ۔ ایݙوں اگست ہے، باقی اللہ پردے کریسی۔ تے اے خاص طور تے گانے دی فرمائش ساݙے بلال پٹھان صاحب ملانے وستی چوں، محمد یونس نوتک چوں، عرفان خان سعودی عرب چوں، حیدر بزدار، چوٹی زرین، اے ݙوہڑا جیڑھا پہلے پڑھ ڳیوں، اے ݙوہڑا انہیں دا ہا۔ تے ساݙے پیارے شاعر، کراچی وی او میلہ لڳدا رہ ڳئے انہیں دا، سرائیکی میلہ۔ تے انہاں دے حوالے نال، انہاں دی محبت وچ، انہاں دی نذر اے کلام۔ تے ساݙے چینل دا ناں غلام رسول صابری آفیشل۔ ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، I D ݙیکھ تے مہربانی ہوسی۔ غلام رسول صابری آفیشل ہے ساݙے چینل دا ناں ہے، لکھ تے I D ݙیکھ تے سبسکرائب کریسو، لائک کریسو، دوستاں شیئر کریسو، بڑی مہربانی۔ پیارا کلام نواں بالکل میں اپݨے دوستیں واسطے پیش کیتے اگست کنے پہلے۔ میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار، بن جیوݨ تیݙے اوکھا ہے۔ بن جیوݨ تیݙے اوکھا، میکوں قسم چوا بھانویں یار، میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ کمال۔ جیو جیو صابر صاحب۔ جݙاں ملسی عید کریساں، اچھا۔ اوندیاں ساریاں منتاں لہیساں، منتاں لہیساں۔ ہائے۔ ݙیوے ٻلیساں۔ ہلا، ہلا، ہلا۔ جݙاں ملسی عید کریساں، واہ۔ اوندیاں ساریاں منتاں لہیساں۔ ہاں۔ جݙاں 14 اگست تے آسی، ہائے۔ ول ہاں نال چھک تے لیساں۔ جݙاں ملسی عید کریساں، ہاں۔ اوندا ساریاں منتاں لہیساں۔ جݙاں 14 اگست تے آسی، اونکوں چھک تے ہاں نال لیساں۔ چم اکھیاں ہاں نال لیساں، ہائے۔ چم اکھیاں ہاں نال لیساں، اروار ہووے بھانویں پار، میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار، میݙی تئیں ٻاجھوں نئیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ واہ واہ، جی، جی۔ رب پوری آس کریسی، ہاں۔ میکوں ہک ݙینہہ آپ ملیسی، آپ ملیسی، ترس کریسی۔ میکوں ہک ݙینہہ آپ ملیسی۔ ہاں۔ کیا بات۔ رب پوری آس آس کریسی، رب پوری آس کریسی، میکوں ہک ݙینہہ آپ ملیسی۔ رب پوری آس کریسی، میکوں ہک ݙینہہ آپ ملیسی، آپ ملیسی، ترس کریسی۔ اوندے در تے جھک جھک منگداں، اوندے در تے جھک جھک منگداں، بس حیدری دا دیدار۔ میݙی تیں باجھوں نہیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ میݙی تیں باجھوں نہیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ سنگت توجہ۔ رب پوری آس کریسی، میکوں ہک ݙینہہ آپ ملیسی، آپ ملیسی، ترس کریسی۔ رب پوری آس کریسی، میکوں ہک ݙینہہ آپ ملیسی۔ رب پوری آس کریسی، میکوں ہک ݙینہہ آپ ملیسی، آپ ملیسی، ترس کریسی۔ اوندے در تے جھک جھک منگداں، ہے۔ اوندے در تے جھک جھک منگداں، بس حیدری دا دیدار۔ میݙی تیں باجھوں نہیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ میݙی تیں باجھوں نہیں نبھدی، میں کن تے ونڄاں میݙا یار۔ کیا بات ہے، اے ہے خوبصورت آواز سنگر غلام رسول صابری صاحب دی۔